نماز ٿو پڙهي، سر سجدي ۾ آ، ظالم خنجر وهايو، زبان تي الله جو ذڪر آ. ڏاڏي چيو سبحان الله. هوڏي ظالم خنجر پيو وهائي، هوڏي منهنجي سر حسين سائين جي زبان تي الله جو ذڪر چئي ٿو سبحان ربي الاعليٰ. اڃا به ڳالهه ڪيو سبحان الله. ابا تعريف ڪنهن جي ٿو ڪري؟ چيو الله جي. ڪن جا مڙي. امام حسين سجدي ۾ هو، ظالم خنجر وهايو، دڙ ڪربلا ۾ سر سيد جو ڪٽي نيزي تي هنيو، وڌيڪ والله اعلم پر ڪا تاريخ لکي ٿي پڇاڙي سيد جو سر نيزي تي هو تڏهن زبان تي رب جو قرآن هو. وڏي آواز ڪي الله جي باري ۾ به تعريف ڪئي جي مظلوم ڪربلا ۾. ڏاڏي جو سبحان الله. مظلوم ڪربلا ۾، مظلوم ڪربلا ۾، زر مال گهر لٽايو، مظلوم ڪربلا ۾، زر مال گهر لٽايو، نيزي تي سر سيد جو پڙهندي قرآن آيو، مظلوم ڪربلا ۾. علاج واري جي تعريف ڪئي ڪي دعا ان جي ضرورت آ نانا، دعا ان جي ضرورت آ نانا، ڪربلا کي وسائڻ ڪم منهنجو، دعا ان جي ضرورت آ نانا، ڪربلا کي وسائڻ ڪم منهنجو، سر نيزي تي ڌڙ ڪربل ۾. قرآن ٻڌائڻ ڪم منهنجو، قرآن ٻڌائڻ ڪم منهنجو. تاريخ جو سبحان الله. خدا جو قسم آ ڪربلا جي تاريخ ٿي لکي پڇاڙي گهڙي ٿي وئي سيد صبر به نه ڇڏيو سيد نماز به نه ڇڏي سيد قرآن به نه ڇڏيو اڄ به هلو ڪربلا جي زمين تي. ميدان ڏيو ڪربلا جي زمين کي آواز ڏيو اي وادي ڪربلا اي ارض ڪربلا اي ميدان ڪربلا اي ڪربلا مون کي علي جي اولاد جو ڏس ڏي مون کي بتول جي ٻچن جي خبر ڏي محمد جي نواس جي خبر ڏي ڪربلا جو ذرو ذرو ڪربلا جي ڌرتي ڳالهائي چوندي ته حسين کٽي ويو. ڏاڏي جو سبحان الله. سر ڪٽجي وڃي الله جي نماز ڇڏڻي ناهي حسين جو پيغام آ سر نيزي تي هجي منهنجي ناني جو قرآن ڇڏڻو ناهي حسين سائين جو پيغام آ پاڻي تنگ ٿي وڃي شهر ڇڏڻو پئجي وڃي پر ڪنهن به قيمت تي الله جي نماز ڇڏڻي ناهي گوندر پسجي وڃن گهڙ پسجي وڃي پر ڪنهن به قيمت تي ظالم جي بيعت ڪرڻي ناهي. ظالم کي ووٽ ڏيڻو ناهي. حسين جو پيغام آ. يزيد ظالم هيو يا نه هيو؟ تو ناڪ ڇپ پردي ۾ اي شڪل يزيدي. هم لعنت تيري صورت پي ڪرتي رهين گي. توجه آهي؟ حضرت امام رضا گهڻي چوندا آهن ته هي ملا يزيد کي مٿي ٿا ڪن ۽ حسين سائين کي گهٽ. ڪهڙو مولوي ٿو چئي ته يزيد حق تي هو؟ توجه آهي؟ منهنجي سهڻي حسين ڪربلا جي پڙ ۾ سبق ڏنو. توجه آهي؟ ڪربلا جي پٽ تي سيد سبق ڏنو. توهان ٻهراڙي جا ماڻهو آهيو. اگر ڪو مهمان اوهان سان ملڻ اچي، اوهان جي کڙهه جي ٻاهران، لوڙهي جي ٻاهران سڏ ڪري، شهر ۾ ته گهنٽيون لڳل هئن، گهنٽي وڄائي، پر ٻهراڙي جو ماڻهو اگر ڪو مهمان اچي ته اوء فلاڻا اوء، اوء ڪري سڏ ڪندو. اهو ئي روحاني سڏ هلي ڪربلا کان پڇا ڪر، او زمين ڪربلا، اي ارض ڪربلا، اي وادي ڪربلا، مون کي اولاد علي جو ڏس ڏي ته ڪربلا جو ذرو ذرو توسان ڳالهائي چوندو ته حسين کٽي. اڃا وڏي آواز، بلند آواز. هاء هاء ڪري ته يزيد ڪري، هاء هاء ڪري ته ڪوفي ڪر، ڪربلا وارا ڪر. اسان سجا حسيني ٿا چئون ته يزيد هارايو آ، حسين کٽيو آ. اڃا به ڏاڍي جو سبحان الله بلند آواز. توجه آهي ڀاء جڏهن قافلو ابا ڳالهايو. ڪربلا جي تاريخ تي لکي وڌيڪ والله اعلم پر ڪا تاريخ لکي ٿي امام حسين سائين سان گڏ جيڪي ٻيا آيا امام حسين سائين سان گڏ جيڪي ٻيا شهيد ٿيا ظالمن انهن جا به سر ڪٽيا جھڙ سڀ ڪربلا ۾ آ خيمن کي باهيون ڏنيون ويون توجه آهي يزيد مسجد نبي ۾ گھوڙا ٻڌايا اڄ مون تازو ڪلپ ڏٺو آ. ته هي به گهوڙو ڪاهي دلدل جناح مسجد ۾ بيٺا آهن. يزيدي اسان آهيون يا يزيدي توهان آهيو؟ گهوڙو ڪاهي آيا آهن مسجد جي محراب ۾ گهوڙو بيهاريو اٿن. گهوڙا ته مسجد نبي ۾ يزيد ٻڌرايا آهن. پوء يزيدي توهان آهيو يا اسان آهيون؟ وجه آهي ته ڪونهي. تون ڪيترو لڪائي سگهندين پاڻ کي حسيني ظاهر آهي. وجه آهي ته ڪونهي. حسين ڏاڙهي وارو ڏاڙهي اسان وٽ، حسين پٽڪي وارو پٽڪو اسان وٽ، حسين قرآن وارو قرآن اسان وٽ، حسين مسجد وارو مسجد اسان وٽ. پوء سر ڪٽيائون، خيمن کي باهيون ڏنيون. علي جي وڏي نياڻي اما زينب، امام حسين سائين جي ڌيء اما سڪينه، جيڪي امام حسين سائين جي گهر جا ڀاتي ها ٻچا ها، پوء پردي ۾. هي فلمي انداز ۾ ڪربلا کي پيش ڪندا آهن ته زينب کي زنجيرون لڳيون، زينب کي مٿي جي وارن کان ورتو ويو، قرآن کڻي ٿو چوان ته بابا اهڙي قسم جي ڪا به اهل بيت جي ٻچن سان حرڪت نه ٿي آهي. توجه آهي؟ مشهور سنڌ جو قصو، سسئي پنهون پنهون ڪري نڪتي آهي. ڇا؟ سسئي، پنهون پنهون آري ڄام جي پٽ سان نڪاح ٿيو سسئيء جو. ڪيچ مڪران جي حاڪم آري ڄام جي پٽ سان پنهونء سان نڪاح ٿيو. پنهون پنهون ڪري سسئي نڪتي آ. آئون امان زينب تي مثال ٿو ڏيان. جهنگ ۾ آئي. ٻه گراهه هجي، نانيء دعا ڪئي ته جهنگ ۾ ڪنوار ملندي. نانيء جون دعائون وري ڏسو. ناني جهنگ مان ملي هئي ڇا؟ توجه آهي؟ پوء سسئي هٿ کڻي الله سين آئون ننگ پنهونء جو آهيان. آئون زال پنهونء جي آهيان. آئون ستي جتي آهيان. يا الله! آئون امانت پنهون جي آهيان. مون کي هن ظالم کان بچاء ته سسئيء جي فرياد تي، سسئيء جي دانهن تي زمين ڦاٽي. سسئي اندر وڃي بي بي زينب جي دانهن تي ڪربلا جو ميدان ڪونه ڦاٽي ها. جو عليء جي ڌيء کي ٻارن مان ورتو ويو، زنجيرون هنيون ويون، سڀ خدا جو قسم ڪوڙ آ. بي بي زينب ڪلهه به پرديدار هئي، امان زينب اڄ به پرديدار آهي. دودي چنيسر جي جنگ ۾ چنيسر ماري دودو شهيد ٿيو. وڙهي وا سومرا ڀونگر جا پٽ ها سنڌ جو حاڪم هو ڀونگر. پوء جيڪي سومريون هيون ابڙي جي پناهه ۾ هيون. علاء الدين کي خبر پئي ته هنن جا ننگ ابڙي جي پناهه ۾ هن. جڏهن علاء الدين ابڙي تي چڙهائي ڪئي سومرن دانهن ڪئي، زمين ڦاٽي. سنڌ جي تاريخ ته سومريون زمين ۾ هليون ويون. سومرين جون دانهون ٻڌي انهن کي الله سين زمين جي حوالي ڪري انهن جي عزتون بچائي سگهي ٿو. ڇا زينب جو فرياد ٻڌي الله سين امام امام حسين سائين جي ڀيڻ بي بي زينب جي فرياد تي زمين ڦاڙي زينب ۽ سڪينه ۽ شهربانو کي بچائي نه ٿي سگهيو؟ چريا آهيو ڇا توهين ماڻهو؟ چيو ته او اهل بيتن جون نياڻيون ڪلهه به عزتدار هيون اڄ به عزتدار آهن. توجه آهي؟ پير اگهاڙا ڪري زينب آئي، سڄو ڪوڙ. ڪارا ڪپڙا ڪري زينب آئي، سڄو ڪوڙ. زينب مٿي تي ڌڪ هنيا مٿي کي، سيني تي ڌڪ هنيا، گوڏن تي ڌڪ هنيا، سڄو ڪوڙ. جي توهان کي پٽڻ ۽ ثواب ايڏو پيار، توهان کي پٽڻ ۽ ثواب سان ايڏي محبت آ، تڏهن ذاڪرن کي چئو ته پنهنجون به لاهيو پڙ ۾. پنهنجون به پڙ ۾ لاهيو. توجه آهي؟ لاهيو پنهنجون پڙ ۾. نبي جي امت کي دوکو پيا ڏيو. هاڻي هڪڙو ذاڪر تقرير پيو ڪري، مان ان جي پويان آهيان، الله ڪري مون کي ملي. جي مان به ان کي جلالي رڳ نه ڏيکاريان ته مان به مولوي نه آهيان. ملي مون کي ذاڪر، مان پڇا ڪرايان پيو. اهو ذاڪر ٿو چئي ته هي ملا حسين جا دشمن آهن، هنن کي الله زمزم جي نالي ٿو چوي ته الله ملن کي ٿڪن وارو پاڻي نصيب ڪيو آهي. زمزم جي نالي ٿو چوي. ملا ٿا واعظ ڪن ته هڪڙي نبيء جي کڙيء سان پاڻي نڪتو آ ۽ ٻئي نبيء ٿڪ ملائي آ. اي ملا! ٿڪن وارو پاڻي توهان کي الله نصيب ڪيو آ. اسان عليء جي غلامن کي پاڪ پاڻي نصيب ٿيو آ. توجه آهي؟ اي نهار مون ڏي. زمزم جي پاڻي جي نالي ٿو چوي. زمزم ۾ لب ڪنهن وڌي؟ ڏاڍي ڳالهايو. اهو پاڻي رڳو ملن پيتو يا عليء به پيتو؟ حسن حسين به پيتو. اها ساڳي لب رسول الله کڻي حيدر جي اکين ۾ وڌي. اها ساڳي لب مبارڪ جابر انصاري جي گهر ۾ اٽي ۽ ڀاڄي ۾ ملائي هئون. اها ساڳي لب مبارڪ ابو قتاده جي اکين ۾ وڌي هئون. اها ساڳي لب مبارڪ هجرت واريء رات صديق اڪبر جي ڦڙي کي لاتي هئون. اسان تڏهن لب اسان تڏهن رسول الله جي لب جا به ديوانا آهيون. پليت تون آهين تنهنجو نسل پليت توکي ڪهڙي خبر خدا جي قسم اهل بيت جي شان جي اهل بيت عزت وارا ها اڄ به عزت وارا ها. ڪانه آهي هي بي بي زينب بي پرده ٿي شام جي بازارن ۾. جڏهن ابن زياد امام حسن. هيڏي نهار مون ڏي. امام حسن حسين جي ٻچن. پاڪ بيبين کي پردي ۾ ۽ سر يزيد ڏي موڪليا. يزيد کي خبر پئي، اچ توکي ٻڌايان ٿو ماتم ڪٿان شروع ٿيو، ڪارو لباس ڪٿان شروع ٿيو. سمجهه آهي؟ ٻڌو هوندو ته گهڻو ڪري نه ته آئون وري هڪ رپيٽ ٿو ڪيان. ڪن ڄاڻو ڏي. جڏهن شام ڏي هليا ته يزيد کي خبر پئي. ته حسين جو سر پيو اچي، جيڪي ٻيا شهيد ٿيا اهي به سر ڪٽيو اچن پيا، هو اهل بيت پيا اچن. ظالم آيو گهر، جيڪي گهر ۾ عورتون سڀني کي اچي ڪارا لباس پايو، مٿي جا وار کوليو، وار پٽيو، رو، پاڻ کي ڌڪ هڻو. ابن زياد حسين کي شهيد ڪري سر مون ڏي موڪليا، انهن جا ٻچا پيا اچن ته ڏسن ته يزيد بي قصور آ، نه ته قيامت تائين مون تي ٽڪو لڳندو. مان ٿو چوان، تون لاک ڇپ پردي ۾ اي شڪل يزيدي، هم لعنت تيري صورت پي ڪرتي رهين گي. لڪي ڪونه سگهندو يزيد. توجه آهي؟ اچي يزيد جي گهر وارن ڪارا لباس پائي ڌڙام ڌڪ هنيا. مٿي جا وار پٽيا، مٽي وڌئون روئنديون، يزيد جي محلات مان نڪري آيون، علي جي ڌيء جيڪو بي بي زينب خطبو ڏنو آ. خدا جو قسم امان زينب ٿي چئي، سمجهان ٿي تان جي مڪاريء کي، منهنجي ڀاء کي شهيد ڪرائڻ وارو، ساڳادان رسول الله جو شهر ڇڏائڻ وارو، منهنجي ڀاء جو فرات درياء مان پاڻي بند ڪرڻ وارو. منهنجي معصوم ڀائٽين کي شهيد ڪرڻ وارو، منهنجي ڀائرن کي ڪربلا جي پڙ ۾ شهيد ڪرڻ وارو، اوهان جو روئڻ سمجهان ٿي، آئون زينب علي جي ڌيء سمجهان ٿي ته اوهان جي مڪاري آ، آئون زينب اعلان ٿي ڪيان ۽ دعا ٿي گهران، الله قيامت جي صبح تائين جن منهنجي ڀائرن کي بي عزتي تان شهيد ڪيو، هنن کي سک جو ساهه کڻڻ نه ڏجانء. جن منهنجي ڀاء کان مسجد ڇڏائي، الله تون به انهن کان مسجد کسي ڇڏجان. جن منهنجي ڀاء کي قرآن پڙهندي سر قربان ڪيو، ڪٽيو ويو، هنن کان قرآن کسي ڇڏجان. اي منهنجا الله! هنن کان صبر کسي ڇڏجان. جن اسان کي نانا رسول جي شهر مان خط ڏئي گهرايو ويو، يا الله جن اسان کان ناني رسول جو شهر ڇڏايو، انهن کان به پوتي پردو کسي ڇڏجان. ڪيترو به جهليندؤ پر مڙندا ڪونه، ڇو ته زينب جي پٽ آ. توهان خوش نصيب آهيو جو سچا حسيني بابا توهين آهيو، جو توهان مسجد وارا آهيو. سچا حسيني توهان آهيو، جو توهين الله جي رستي ۾ خير خيرات ڪرڻ وارا آهيو. سچا حسيني توهان آهيو جو توهين قرآن وارا آهيو. سچا حسيني توهان آهيو جو توهان جون نياڻيون پرديدار آهن، قرآن واريون حافظه ۽ عالمه آهن. سجا حسيني توهان جو. يزدني الله جي ذڪر وارا هو. اڃا به ڏاڍي جو سبحان الله بلند آواز ۽ نهاريون ڏي. هر مهيني محرم ۾ بي صبري ڪرڻ، بدعت ۽ شرڪ جا ڪم ڪرڻ ايڏي جهالت. الله جي قرآن مجيد ۾ سمجهايو. قرآن ۾ فرمائي ٿو ولا تقولوا. ڏاڍي جو سبحان الله. قرآن جن کي وڻي پئي ته ڪرڻ جو سبحان الله. قرآن فرمائي ٿو ولا تقولوا لمن يقتل في سبيل الله اموات بل احياء. بابا قرآن سچو آ نه اڃا وڏي آواز سان. الله جي قرآن ۾ سمجهايو جيڪي لڙيا منهنجي رستي ۾ لڙندي لڙندي تير لڳا، تلوارون لڳون، نيزا لڳا، ڀالا لڳا، برڇون لڳيون. قرآن فرمائي ٿو اهي ميدان ۾ لڙندي لڙندي ڪري پيا، انهن جي رڳن مان رت ڦوهارا ڪري پيو وهي. قرآن فرمائي ٿو قل احياء زبان سان ته نه چئو ته مري ويا، تصور به نه ڪيو ته مري ويا. قرآن فرمائي ٿو بل احياء شهيد وڏي حياتيء وارا آهن. اڃا وڏي آواز سان. عشق حسين ان شيء جو نالو آهي. حسين نمازي هو تون نمازي ٿي، حسين حاجي هو تون حاجي ٿي، حسين قرآن وارو تون قرآن وارو ٿي، حسين ڏاڙهي وارو تون ڏاڙهي وارو ٿي، حسين پٽڪي وارو تون پٽڪي وارو ٿي. خدا جو قرآن آڏو آ، پڇاڙي گهڙي تائين حسين قرآن پڙهيو، صرف ڪٽجي وڃي ته به الله جي قرآن کان جدا نه ٿي. حضور جي اهل بيتن به عمل ڇو ته ڪري ڏيکاريو اسان به عمل ڪنداسين. اسان جي گهرن ۾ قرآن هجي. هينئر ناچ گاني تباهه ڪري ڇڏيو آ. گهر ناهن ڄڻ ته هوٽلون ٿي ويون آهن. بي پردگي عروج تي آ. ظلم ۽ چوريون ۽ زوريون عروج تي هن. جيئڻ جنجال ٿي ويو آ. جيڪو خدا جي ذڪر کان پٺ ڏيندو. هي نهاري مڙي. جيڪو اصحاب محمد ۽ اهل بيت محمد جي دڳ کي ڇڏيندو، الله ان جي حبيب جي فرمان کي ڇڏيندو، دنيا آخرت ۾ ذلت ڏسندو. ڪهڙا ڪهڙا مجاهد هو جيڪي.